أرست زينة تجري كاب مفلمتو أبز تجللتلون تقبلنا زيبلون مدرخ مخكر كم زي تساتف بيرو قدات كوميونيكيشن تجري أبزوت أو مجلسي أفليتو أفتهم زحلفو سلسة وارح تراح بس إنت مقبل مدحانيتن شدشت تمزابلت 5 موتو ما أخل معقبة تمزابلت 7 كاري مقالة فليتو مدرخ بوليتيكا ودبات تجري بهراو عقمتات مخته بمتحوار أنصلالي زلو بهراو حادقان ممكات زجمرو حبراو قالسي أنا خيرو 5 قصل أفليتو ግዛታው መሬት ትግራይና ብንቡርን መምላስ ካብኦም ዝድለን ምፍጻም ቁርባት ምዃኖም ነበርቲ ከተማ አላማጣ ገሊጾም ዝብሉ ቀንድ ዜናታት ዝሰዓት እዩ سلام تعنا هبلي كم يصنعكم خبركم تملكتنا كاب تلفزيون تجري بقطع فنوز محلالفلكم زينا ساعة 11 قربنا لنا زينا بمقرب أنا الوام جور كدام بمداي ملكت قانقوا سلام حيلوك سامود أتمساكم كنت أنحنا سرنا مكتال تجري كم فلمتو أبس تجللت لون تقبلنا زيبلون مدرخ مخكر كم زي تساتف بيرو قدات كوميونيكيشن تجري أبزوت أو مجلسي أفليتو شويت كيدو كم ساعة قربنا تجري كاب مفلمتو أبز تجللتلن تقبلنا زيبولن مدرخ مخكر كم زي تساتف بيرو قدات كوميونيكيشن تجري أب زوج مجلس أفليتم حزب تجري بسرعات والكملاخي جنوسايدر أبي أحمد أب العلي وزبط صحص أنتت برستن هاسيان أب علم ترأيو زي فلت مخانو رد كمزخونن أتي زبط صح جنوسايد دما أب محبراوي قطاوي ستتاون للاوي حدنا تجري أب صحي وزل قدات بقلتي زر زل يوزبله مجلس بيرو قدات كوميونيكيشن تجري دحري من فرام سمع سلام بريتيريا ون انتخونه جزء حدنا تجري نب نور كمل وررتي كاب جزء تجري كوصو بوررتي ساق زول حزبي حراك وص زتسددن استمازولن حزبي ناب مربوتو تمليسو سرعنا برؤو كمرح داغم حويتن هنصتن تجري كيجمرن لمعات كقلاطفن تثبيت تغير نيريلوم يخون بر سرعه جنوسايدر ابي احمد بتغبار حزبي تجري كيصنته كيسكونن كيبتاتنن زفانن سلطانن كم زي صنع عمينو كل عينه بدلاتي فصمالو زبل مجلس بيرو قدات كوميونيكيشن تجري سمع سلام بريتوريا كاب متغبار ناب كالي زرع عصوان كبان ناي درون متقعتاتن مقصال جنوسايدن زات ولكنታት ተፈጢሩ ከም ዘሎን ህዝቢ ትግራይ ኣብ ዝኾነ ዓይነት ትካላት እዚ ሃገር ከይውክል ብምግባር ዝኾነ ዓይነት ተሳትፎን ኣስተዋጽኦን ከይህልዎ ገይርዎ ከም ዘሎን ብኣጠቃላይ መስካሕኪ በደላትን ግፍዕታትን ብምፍጻም ህዝቢ ትግራይ ተዳኺሙ ክስኮንን ክበታተንን ለይትን ቀትርን ብዘይ ዕርፍቲ ይስራሕ ኣለሉ ስርዓት ጆኖሳይደር ውልቀ መላኺ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እዚ ኩሉ ዓይነት በደልን ግፍዕን እናብጽሐ ኣብ ዘለሉ እዋን ንመጣዓሚ ፕሮፓጋንዳ ብስመ ኮሚሽን ምክክር ዝተዳለወ ናይ ይምሰል መድረኽ ምክክር ካብ ሐምሌ 8 2018 ጀሚሩ كم زسالت باستفلالي معخنات ميديو أبيلو يجلس على زبالة مجلس بيرو قدات كوميونيكيشن تجري سلزخونون أبزينا يمسل مدرخزي باسم تجرينيا تزاربي زساتف أول وي دقافي بالسجنا أنت خوي نمبر بوكلنا حزبن من قستن تجري زساتف زخونا أكل كم زي لك فلت يجبا إلهم بمخنيات مقرات سبعة وحاجز أبز تقدد كين دايخر مخم زلون منقست تجري نام مربتهم كمل سون كم زقبان تمزابلتي زبع معراب تجري فليتهم أفتهم زحلفو سلسة وارح تراح بسئنات مقبل مدحانيتن شدشت تمزابلت 5 موتو ما أخل معقبي تمزابلت 7 كاري مقالة أفليتو قبر مدهن تولد مدهن توصاق صبصاب كبنايم أب كتما مقالة ما أخل معقبي تمزابلتي 7 كاري زركبو تمزابلتي زنبرو لوكين دات قداديدو أب مسقان كم زركبو تلفزيون تجري الرقاقي صلوم ما أنا برأينا بزلنا كين داون تقداديدو ولا شيء زونا سقنا نحنا نسقانا نتعارنا نحنا بقرات ودقرات غيرنا مالتي بقرات ودقرات كندا غيرنا نسقانا نحنا هكين داون شدش عمت غير الله مساس جميراني اجاني قناني او كندا شدش عمت سوق امت عم خبيديو فريسا حجي يعري الله 4 بحر زفن كندا نهبونا كاونا عليه وسخه يعري الله تعالى اخبر مالت انا مدحانيت تتقما كافتنا مدحانيت تتقما كنيسه يزب خياتوني سلازي زب بتاعمي يشغيرنا كندا قديدي ذات سلازي بتاعم صقامي
نايز قداي كبير إمكان شارشاي كرمته زي كنت صنعنا هلا كرمته نتصبنا نفلت نيرنا جن كجزينا جزير بسهلا عليه مخنات يا شارشاي كرمته إحنا لنا زنا هذا كرمته ما حفتون كالت كرمته فليزو ليه بخلكلاتات قلقالوت بانكن مقررات رديئة مخنيات بتميتن حسرات مدحانيتن أبسقين موتن كم زركبو زقلصو أتم تمزابلتي محبر سبع عالم دياسبوران نتيسة قمن مكالال كحقوزو يصوعو كم سنبرنا مسافتنا نيرنا حزي لما انتغينا إنا نبرزلنا داو رداتا خبزة قوارس حزي اخلي خبزة قوارس ثلاثة ورح غيرنا تعال خبزة قوارس مالتي أبزين مرة برس يترف موعد محضر زبال نابراون يلا تعرف ما نابرأينا زلنا كنت يتخرمون حزس مودعتا أيوه تكدي يخوم يلمنا نيرم كنت خيرم تودي حملة شديش إلى ما عندي كاب حزس ناكي أخير قلنا إحنا وزي كندا زي كابنا عطو بما يبقري خبرتا ودينا بالناي حنت إني صار خبرتا أنا توينا صون توديات تتحسب توديات خبرتا ونجني قلنا إذن حزاو قرينا زلنا كندا أنا نحنا زلنا نورو يكونن سيجس مخياتو يفلت مقدي عدنا تخلينا تنكراتنا نورتنا توريرنا عدمينا لك بمعلتنا حمم نتساقينا زلنا كل ملسينا زبل تسفى كل سعي نحنا ون لميدنا لمس ولا تحق انت متياونسي تسو خباه الكلت رحمر حقيقي نولنينا بوره ترديتهم تدري وتلهم ونا تقرارص و تانا حنت ورح نعيل خلت ورح لسلست ورح خنت الخياوني تخونكا لازم مغلكو جمانا خدانا خدينا ايت المصتلنا حزي صقم وسون ابصقماتي كنت حرت سون حزما سونا خبع صاين تهزي تمني و تزنو ورق ادم هبنا وديو باجتون تعطي حزي نداجون يلنا ابزعدي طروتا زبالون بغاش زبال يلنا ስለዚህ ولا نتشغرتي تماتيم ጫውን ገዝኡን ጸግምናለሁ ምንቱ ዓላማት ስክሪያና ለውን احنا ህዝቢና ምንም ዘጥፋይና ያጥፋቱን ይብናን ኣብ ገዛና ምኖርና ይተሓደጋ ወጽሕና ዲያስፖራ አባይታ ወሪዶም ብዙሕ ነገር ክሪኤሎም بتكبار بدبلوماسين بحدنت صنيعو بدبلوماسي سراحتي كنطفلو يزو መንግስቲ ትግራይ ናብ መረበቶም ንምምላስ ኣብ ዝገብሮ ኩሉ መዳይ ቃልሲ ኣብ ጎን ኮይኖም ከም ዝቃለሱን ኩሉ ሓድነቱ ኣስጢሙ ሓጋዛይ ክኾን ከም ዘለዎን እቶም ተመዛበልቲ ይዛረቡ ናይ መንግስቲ ፖሊሲ ንላዕለይ ኮና ንሕና ክንሕግዞ ኢና ንሕና እንድሕር ሓጊዝናት መንግስትና ንሕና እውን ኣጎድኒና ሙስኡ ኮይና ኣጎድኒና طعمي تنكر هزو يزلوزي قنت أيو فتحسينو حقاسينو أو حدنت زي سريحو ولا نتن قورو دبلوماسي خون وتادراوي سراحتي أي صبغا يكونن مش حزبي أتقال لي مستمن إسي مخنياتك كتنبرو أردي خانت حزبي يو صبغ وصيت كركوا زخيل أبال أمرار حما أخل معقوبي تمزابلتي سبعة كاري من اسم برهان برهن أفتم زحالفو سلسة وارح طراح بس إنت مقبن مدحانيتن شدشتة تمزابلتي كم زموتن حادقات ميتن سقاين تمزابلتن خبق منقستي هزوز من لاش خقبر صويعو نتن زهاوخان خكا نزيتنا نصرناين قال مقزي زوعن إذا خالات حاجاتون سويلهم درجة زيلو يوم هزم عليه هذا مزيت أساسيرو مبزحته ناي مرحين زليهم ناي خالات حاجات زليهم تقارير عميم زليهم عليه ناوزي ترى لنا قرنا نأزرنا بزح سووني وقدنا سنة له بموت أو زقرا ثلاث صور حكاس زي مل نحموش شدش زخنو سواء بسنك حصلت مرحانيتن حصلت خالي مغنياتاتن حاجة أو موت سئنا يوم لنا ብሔራዊ ዓቕምታት መኸተ ብምትሕባር አንጸላሊ ዘሎ ብሔራዊ ሓደጋ ህልውና ድሕንነት ንምምካት ዝጀመሮ ሓበራዊ ቃልሲ ኣጠናኺሩ ከም ዝቕጽለሉ መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ ኣፍሊጡ ቤት ምኽሪ መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ ኣብ ዘካየዶ ገምጋም ዘጊድ ኣብ ዝሰርሖም ስራሕትን እዋናዊ ጉዳያትን ትግራይን ኣመልኪቱ መግለጺ ኣውፅኢሉ ኣብ ዘዛዕባ እዚ ሃይለ ሚካኤል ገሰሰ ተወሳኺ ሓበሬታ ክበልና እዩ ብሔራዊ ዓቕምታት መኸተ ብምትሕባር አንጸላልዩ ዘሎ ብሔራዊ ሓደጋ ሓለዋትን ድሕነትን ግዛታዊ ሉዓላውነትን ብሔራዊ ሓድነት ህዝቢ ትግራይን ንምርግጋጽ ዝተመዛበለን ዝተሰደደን ህዝቢ ናብ መረበትን ክምለስ ከምኡውን መሰር ርእሰ ውሳነ ህዝቢ ትግራይ ሙሉእ ብምሉእ ንምርግጋጽ ዓሊሙ ኣብ ዝሓለፉ ኣዋርሕ ዝተኻየደ ዝተዋደደ ፖለቲካዊ ቃልሲ ምግምጋሙ መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ ኣፍሊጡ እንተኾነ ምስቲ አንጸላልዩ ዘሎ ሓደጋ ክነጻጸር እንተሎ እቲ ቃልሲ ክዛይድ ከም ዘለዎ ምግምጋሙ እውን መድረኽ ፖለቲካ ውድባት ትግራይ ኣብ መግለጺኡ
ኣረጋጊጹም እቲ መድረኽ ኣብ እዋናዊ ኩነታት ትግራይ ገምጊሙ ኣንፈት ከም ዘቐመጠን ቤት ምክሪ ትግራይ ናብ ስርሑ ተመሊሱ ሙሉእ ቁመና ዘለዎ ሓቋፋይ መንግስቲ ኮይኑ ምጥያሹም ፖለቲካዊ ሓድነት ትግራይ ዝያዳ ክጠናኸር ዝተሰርሑ ስራሕቲ ፖለቲካዊ ዓቕሚ ትግራይ ክብ ዘብሉ ምዃኖም ከም ዝገምገመ እውን ኣፍሊጦም መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ነዚ መሰረት ብምግባር መንግስትን ህዝብን መኸተ ዘበርኹ ስራሕቲ በግዜ የለን መንፈስ ክፍጸሙ ሓላፍነቱ ከም ዝዋጻእ ኣረጋጊጾም መንግስቲ ኢትዮጵያ ለሙን ዕጽዋን ኣድልዎን ከም መሳርሒ ብምጥቃም ትግራይ ናይ ምጽናት ፕሮጀክት ኣጠናኺሩ ይቕጽለሉ ምህላው ዝገለጸ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ቅልዕ ወራድ ንምክያድ እውን ምድላዋቱ ወጊኑ ውግእ ኣብ ምጽሕታር ከም ዝርከብ ምግምጋሙ ኣፍሊጦም መንግስቲ ኢትዮጵያ ነዚ ሓደገኛ ፖለቲካዊ ውድብ ኣቢሉ ናብ ሰላማዊ ፖለቲካዊ ድርድር ክምለስ ዝጸውዐ መድረኽ ማሕበረሰብ ዓለም እውን ነቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክፍጸም ተሓሲቡ ዘሎ ወራር ኣብ ትግራይ ጥራሕ ተሓጺሩ ዘይተርፍን ንኢትዮጵያን ነቲ ዞባ ናብ ከቢድ ቅልውላው ዘእቱ ምዃኑ ብምርዳእ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ጸቕጢ ክገብሩ ኣተሓሳሲ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ንህዝቢ ትግራይ ኣብ ዝሕለፎ መልእኽቲ ድማ ህዝቢ ትግራይ ከም ቀደሙ ሓድነቱ ብምስጣም ኣብ ጎድኒ መንግስቲ ብምስላፍ ምድላዋት መኸትኡ ክውግን ጸዊዖም ትግራይ ምስ ጎረባብቲ ህዝብታትን ዓድታትን ዘለዋ ዝምድና ድማ በቲ ተጀሚሩ ዘሎ ኣገባብ እናጎልበተ ክኸይድ እቲ መድረኽ ምስ ህዝቢ ተሓጋጊዙ ሓላፍነቱ ከም ዝዋጻእ ብምርግጋጽ ሰራዊት ትግራይ ሰላምን ድሕነትን ህዝቢ ትግራይ ብዘውሕስ ደረጃ ብሓይሊ ሰብን ብቴክኖሎጂን ክጠናኸር መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ሓላፍነቱ ከም ዝዋጻእ ኣረጋጊጹ ሰራዊትና ብሓይሊ ሰብ ብሎጂስቲክስን ብስነ ልቦናን ተጠናኺሩ ወሓስ ህዝብና ከይኸውን ኣብ ውሽጥና ኣብ ደገን ዝግበር ዘሎ ዘመተ ብዕቱ ክንቃልሱ ኢና ዝበለ መድረኽ ፖለቲካዊ ውድባት ትግራይ ሰራዊትና ንምፍራስን ንምውንጃልን ኣብ ውሽጥና ኣብ ደገን ዝግበር ዘሎ ምንቅስቓስ ንምፍሻል ህዝቢ ትግራይ ከምኡውን ዲያስፖራ ትግራይ ቃልሶም ክሐይሉ ጸዊዖም ተመዛበልትን ግዛታዊ መሬት ትግራይ ናብ ንቡር ንምምላስ ካብኦም ዝደለ ኩሉ ንምፍጻም ቁርባት ምዃኖም ነበርቲ ከተማ ኣላማጣ ኣፍሊጦም እቶም ነበርቲ ነዚ ዝገለጹ ብመሪር ተጋድሎን ጀግንነትን ሰራዊት ትግራይ ሓምለ 5 2013 ዓመተ ምህረት ወረርቲ ሓይልታት ካብ ከተማ ኣላማጣን ከባቢያን ተጸራሪጎም ዝወጽሉ 50 ዓመት ኣብ ዘኽበርሉ እዋን እዩ ንጸብጻብ ሃፍቱ ብስራት ገብረ መስቀል ኪሮስ ንጀጋኑ ሰማዕታትና ኣብ ከተማ ኣላማጣ ምእንተ ህላውን መንነትን ህዝብ ትግራይ እንኮ ህይወቶም ዝገበሩ ጀጋኑ ሰማዕታት ዝዓረፍሉ መካነ መቃብር ካብ ሓደጋዊ ሕጅ ንምክልኻል ብልዕሊ 11 ሚልዮን ብር ዝተሃነጸ ፕሮጀክት ዕድመ ዝተገበረሎም ኣመራርሓ ኣብ ዝተረኸብሉ ስነ ስርዓት ምረቓ ብምክያድ ሓበራዊ ዘተ ተኻይዱ ምእንተ ህላወ ክብርን መንነትን ህዝብ ትግራይ እንኮ ህይወቶም ዝኸፈሉ ሰማዕታት ዝዓረፍሉ መካነ መቃብር ብተፈጥራዊ ሓደጋታት ከይጥቃዕ ሓለዋን ክትትልን ብምክያድን ቋማ ሓወልቲ ብምህናጽን ዘንተዕለት ህያው ክኾኑ ምግባር ከም ዝግባእ ነበርቲ ከተማ ኣላማጣ ተዛሪቦም ስድራ ስዋዓት መነባብሮኦም ብዝግባእ ንክመርሑ ዝተፈላለዩ ደገፋት ንምግባር ምርብራብ ከም ዘድልውን እቶም ነበርቲ ይገልጹ እዚ እቲ ካብ ሓደጋ ውሕጅ ዝነበረ እሱ ንምክልኻል ዝስራሕ ተሰሪሕሎ ንቐጻሊ ካብ ዝበለጸ ነቲ ስውእ ዝክር ቀዋሚ ቅርሲ ብኻልእ ብዝተፈላለየ ነገር ክስርሐሉ መመገስ ኮነና እዚ መጅማር እዩ ስሉ ነገሩ ኣብ ተዓጸየሉ ከተማ ኣላማጣ ለዚ ናይዞም ስውኣት ቦታታት ባጀት መዲቡ ከምዚ ገይሩ ጎርፉን ከይወስዶም ምክልኻል ምግባሩ ክነዓድን ክጽበቕን ዘለዎ እዩ ምስ ስድራ ስውኣትና ምስ ህዝብና ኮይና ምስ ጀጋኑ ሃርበኛ ኮይና እዚ ናይ ሓጹር ምስ ምምሕዳር ከተማ ኣላማጣ እዚ ናይ ሓጹር ምክልኻል ስራሕ ተሰሪሑ እዩ እዚ ንቐጻሊ እውን እዚ ሓጹር ዙይ ጥራሕ ከይኮነ እዞም ሓወልቲ ክስርሐሎም ታሪክ ናይ ህዝቢ ትግራይ 10 ዝቕመጡ ሰባት እዮም እዞም ናይ ህዝቢ ትግራይ 10 ዝቕመጡ ተዋል ተጋድልቲ እንደገና ክኽበሩ ክሕውሑ የዋለዎም ተባሂሉ ናይ ቅድመ ምክልኻል ተገይሩሉ ኣብዚ ሕዚ እዋን መንግስቲ ፌደራል ግዛታዊ መሬትን ተመዛበልትን ናብ ንቡር ኩነታት ከይምለሱ ይፈጥሮ ካብ ዘሎ ሕምስምስን ሽርሕን ብተወሳኺ ኩሉ መዳይ ክልከላታት ብምንባር ዳግም ጽንታ ንምክያድ ምድላዋት ይገብር ከም ዘሎን ነዚ ብብቕዓት ንምክያድ ቅድመ ምድላው ምግባር የድልሎም እቶም ነበርቲ 5 ዓመት ተቐመጥ ኣብ ኬንዳ ቤተሰብሎ ናቶም ድሌት እውን እዚኦም ናብ ቦቶም ክምለሱ እዩ መስዋዕት ተኸፊሉ እዚኦም ከዓ ሕዝውን ክንፍጽም ኢና ኣብዚ ለሃረሱ ስዋዓትና ማለት እዩ ለቲ ግዛኣዊ ሓድነት ትግራይ ክምለስ እዮም ተሰውኡ ለዓዶም ማለት እዩ እዚ ኸዚ እቲ ምትመዛባል ዓድር ኣትዩ ክንርኢ ንደሊ ኢና ማለት ከንቲባ ከተማ ኣላማጣ ኣይተ ሞገስ ሽፈራ ጀጋኑ ሰማዕታት ዝዓረፉሉ ከባቢ ግቡእ ሓለዋን ክንክንን እናተገበረሉ ምጽንሑን ኣብዚ ሕዚ እዋን ድማ ብልዕሊ 11 ሚልዮን ብር በጀት ካብ ሓደጋዊ ሕጅ ንምክልኻል ዘኽእል ከም ዝተሃነጸሉን ኣብ ቀጻል ድማ እቲ ከባቢ ማእኸል መዘናግዒ ታሪኽን ስግር ቃልሲ ወለዶታት ንምግባር ከም ዝስራሕ የብርሁ ካብ ናይ ጥሪ 21 ድልሓር ተወሰነ ሃፍታት ተኣኻኽብና
ብልዕሊ 11 ሚልዮን ዝግመት ፕሮጀክት ገበርና እቲ ፕሮጀክት ድማ ቁልጡፉን ሓጽረን ተክረምቲ እንዳሓትዩ ሓደጋ ክፈጥረሉ ስለልኽእል ሓደ ትጸላእለ ሃለየ ጎርፊ ለይወሰዶም ኣሕናፍ ዝለሃልና ጎርፊ ክወስዶም ብድብል መርህ ኢና ላብዚ ደረጃ ኣትና ዋና መሓዳር ዞባ ደቡብ ትግራይ ኣይተ ዝናው ገብረመድህን ብወገኖም ሓምለ 5 2013 ዓመተ ምህረት ወረዳታት ዞባ ደቡብ ትግራይ ካብ ወረርቲ ሓይልታት ሙሉእ ብሙሉእ ሓራ ዝወጻሉ ታሪኻዊት ዕለት ከም ዝነበረት ብምዝኻር ነቲ ጅግንነት ዝተግበሩ ጀጋኑ ሰማዕታት ምዝካርን መካነ መቃብሮም ምክንኻንን ሕዝውን መኸተ ትግራይ ክጠናኸር ናይ በዓል ኣበርክቶ ኣለዎ እዩ እዞም ጀጋኑ ስዋኣት ዝኸፈልዎ ዋጋ ምእንተ ሕና ጥራሕ ከይኮነስ ምእንተ ትግራይን መጻኢ ወለዶ ተኻፈለ ክባር ዋጋ ምዃኑ ናቃልስና መሕተሚ ዝለማዓንቲ ዝመካነ መቃብር ድመረቕናዮ ማለት እዩ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ተጋድላይ ናስር መምሑር ሰማዕታት ዝወደቕሉ ዕላማ ኣብ ሽቱእ ክበጽሕ ተኣተወ ቃል ብምሕዳስ ስድራ ሰማዕታት ሓርበኛታትን ቁጠባዊ ተጠቃምነቶም ዝረጋገጸሉ ዕድል ከም ዝመቻቸው ይሕብሩ ኣብዚ ከባቢ ዝዓረፉ ስዋኣትና ከይራኸሱ ብውሕጅ ከይውሰዱ ትገብርዎ ፀናሕኹም ቃልሲ ኣዝዩ ዓብዪ እዩ ከተማ አላማጣን ምስ መላእ ህዝቢ ትግራይን ኮይና ኣብ ሓፂር ግዜ ክለምዕ ዝኻኣልናዮ ድጋፍ ክንገብር ኢና ንሕና እውን እቲ ዲዛይን ቀዲሙ ክስራሕ ስታንዳርድ ክህልዎ ከምዚ ኢሉ ብትንትን ኢሉ ዘይኮነስ መልክዕ ክሕዝ ኣብ ምግባሩ ናይ ባዕልትና ስራሕ ክንሰርሕ ኢና ኣብ ሰለስቲኡ ምዕራፍ ዋጋ ናይ ዝኸፈሉ ስድራ ስዋኣት ዋጋ ዝኸፈሉ ጉዳኣት ዋጋ ዝኸፈሉ ናይ ክብሪ ተመለስቲ ሞራላዊ ክብሮም ካብ ምሕላው ጀሚሩ ክሳብ ማሕበረ ኢኮኖሚያዊ ተጠቃምነቶም ብሕግን ኣሰራርሓን ናይ ምርግጋጽ መንግስታዊ ተልእኾ ሒዙ ዝንቀሳቐስ ዘሎ ቤት ጽሕፈት እዩ ተዳኺሙ ዘሎ መሓውር ጸጥታን ኣብቲ ንቡር ቁመንኦ ብምምላስ ሰላምን ድሕንነትን ወረዳኦም ንምውሓዝ ከም ዝሰርሑ ኣካላት ጸጥታን ኣመራርሓን ወረዳ ኣስገደ ተዛሪቦም ኣብ ወረዳ ኣስገደ ኣብ ህልው ኩነታት ጸጥታን መኸተ ትግራይ ንምዕዋዝ ዝግበር ዘሎ ምድላውን ኣመልኪቶም ዘተሳሊጦም ኣለዉ መለስ ኣባዲ ዘዋደዶ ጸብጻቢ ኤፍሬም ገብረኪዳን ድማ ከም ዝስዕብ ካርበልና እዩ ካብ ጣብያታትን ዕሸል ከተማታትን ወረዳ ኣስገደ ዝተወከሉ ኣካላት ጸጥታ ዝተሳተፉሉን ምጽናዕ ድልዱል ደጀን ንዘላቕ ዓወት ህዝባዊ መኸተና ብዝብል መራሕ ሓሳብ ክረምታዊ መደብ ምንቅስቓስ ሰላምን ጸጥታን ወረዳኦምን ህልው ኩነታት ትግራይን መሰረት ገይሮም ዘትዮም ወረዳኦም ምስ ተፋሰስ ተከዘ እትዋሰን ብምዃና ሰላማዊ ምንቅስቓስ ሕብረተሰብ ዝርብሹ ተርእዮታት ከም ዘለው ብምግላጽ ህዝቢ በዓል ዋና ጸጥታ ብምግባር ነዚኦምን ካልኦት ጸገማትን ጸጥታ ንምፍታሕ ጠንኪሮም ከም ዝሰርሑ እቶም ተሳተፍቲ ይዛረቡ ካብ ወረዳ ጀሚርና ስካዕጣዮ ዘለና ናይ ጸጥታ ሓይሊ ዝበሃልን ናይ ፖለቲካ መራሕቲ ዝበሃልን ወዲቕና ተበቲና ስለፀንሐና ንኣብነት ከም ናይ ዓዲ መሐመድ ከም ናይ ማይሓንሰና እንተልዒና ጽቡቕ ተመክሮ ዘለዎ ከም ርፃፅና እንተልዒና ሕማቕ ተመክሮ ዘለዎ ከም ወረዳ እውን ከም ናይ ሸራሮ ጽቡቕ ተመክሮ ዘለዎ እንተልዒና ኣስገደ ከም ናይ ሸራሮ ጽቡቕ ተመክሮ ኣለዎ እዩ ኢልና ክንገልጽ ንኽእልና ማለት ስለዚህ በዚህና ሁላና እዚ ወለደ እንታይ እዩ ማለት ስርዓት ፖሊስና ኣይፈልም ብሰብ ኮይና ስርዓት ፖሊስና ወጣን ሓሎ ቀጥታ ነቲ ስርዓት ኣምሕዋይ ብዙሕ መሳናኽል ኣወሰን ተዳዕኒ እዩ ማለት ጸጥታ ወረዳ ጣብያ ዘለዉ ንኽሰቢሉ ሰው ክፈልሉ سمنا نبدأ أنا بعلي حزين أنا مترشة جوي لو قال سي بس سمع هو صحف أمتر طاريات حزبنا مرحي بلنا زايتينا تنيتينا أمتر طاريات جد يتسرع بزوم تفهم وزنهم بتعمينا قبلنا يبدي حزبنا بيزلو مالك إحنا قدمنا تقالي سناينا زلو دكنا قانون جديد جينا تولدهم حجول بتعالي يوم ركساب يمدز الله بروجرام إسلام الثاني أما حداري ورد أسجد أيتزر أي حيلة مرققات ستان دحننتن مسرت كلهم سرحت مخانوز تردو أكلت ستان حبرت سبن بمفتار سلام نمسفان يسرح له يبلو نهاي جزوي مداوات أطرقين في محاكيتو أمغان زلو ولدات بدمي كستغافر سلو منها المدرختيون لومي نكايدو زلنا مالتي ስለዚህ ኣብተፈለየ መድረክ ኮይና ነካይደ ዘለና መድረክ ናይ ባዕል ትርጉም ኣለዎ ክብል ከለና ቁፅሪ ሓደ ሕዚ እውን ፀጥታ ናይ መጀመርያ ኣጀንዳና እዩ ፀጥታ ካልኣይ ኣጀንዳና እዩ
ጸጥታ ሳልሳይ አጀንዳና እዚህ ተዚሃዲ ኩሉ ተመኸተና ተፈርቤት ዕወት አይኸለን ሓላፊ ሰላምን ጸጥታን ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተ ተስፋይ አባዲ ምስፋን ሰላምን ጸጥታን ብትኹረት ክምራሕን ክትግበርን ከም ዘለዎ ሓቢሮም ኩሎም መደባትና ዓሚምና ክንፍጽም እንኽእል ኮይና ቅድም ቀዳድም ክንሰርሖ ዝግባአና ስራሕ ውሑስ ሰላም ውሑስ ጸጥታ ምርግጋፍ ብፍላይ አስገደ ወረዳ ድማ ካፍቶም ኣብ ዞባና ዘለዉ ማጃ ዝበሃሉ ወረዳታት ሓደ እዩ ኣብዚ ወረዳ እዚ ዝስራሕ ጽቡቕ ስራሕ ነቲ ዞባ ብጽቡቕ እዩ ተሸኪምዎ ዝወፅእ ኣብዚ ወረዳ ዘሎ ጉድለት እቲ ዞባ ንቕድሚት ከይስኩም እዩ ዝሓልፍ ኣብ ትግራይ ዘሎ ጸገም ብዘላቕነት ንምፍታሕ ሕሉፍ ቁመና ምምላስ ከም ዘድሊ ጋዜጠኛ ዳርደ ደስታ ኣብ ቴሌቪዥን ትግራይ መደብ ዛዕባ ሎሚ ኣብ ዝገበሮ ቃለ መሕተት ገሊጹ ገብረ እግዚአብሔር ገዳሙ ከም ዝስዕብ ከቕርበልና እዩ ኣብ እዋና ኩነታት ትግራይን መዋጽኦታችን አመልኪቱ ምስ ቴሌቪዥን ትግራይ መደብ ዛዕባ ሎሚ ቃለ መሕተት ዝገበረ ጋዜጠኛ ዳርደ ደስታ ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ኣብ ከቢድ ጸገም ኣትያ ምህላዋ ብምግላጽ ነዚ ብዘላቕነት ንምፍታሕ ድማ ዝነበረ ቁመና ብምምላስ መሬት ትግራይን ተመዛበልትን ናብ ቦትኦም ምምላስ ከም ዘድሊ ሓቢሮም ናይ ኩሉ ነገር መፍትሒ ዝመስለኒ ናት ኢንክሉዲንግ ምስ አዲስ አበባ ዘለና ርክቡን ምስ ዓለም እውን ኣብ ውሽጥና እውን ናይ ትግራይ ቁመና ምምላስ ቁመና ማለት ተጋግሎ መሬታውን ሰባውን ሓዊስካ ንትግራይ ምስኳን ይከኣል እዩ ምዕፃዊ ይከኣል እዩ ሰንሰን ጋር ምብታን ይከኣል እዩ እንስሳቶም ክባልዑ ምግባር ይከኣል እዩ ዋላ ምፅናትን መቕታል እውን ይከኣል እዩ ዝብል ሓሳብ ዝመፅእ ዘሎ ካብቲ ነዚ ኩነታት እዚ ነዚ ስታቱስ ኮ ዘይሒዝካ ምቕፃል ይከኣል እዩ ኣብ ዝብገስ እዩ نعمت أبي أحمد كم تقدم ذلك هذا أنت أي حزب استقرار هذا البأس نقدر نيوه قليل لك حسيت له وواقع سلا زي خوف للي تنبأس يتحدث هم صونزر بالسوق يطير الكو قبل كان يتاك يطير ذلك نقري حزب تግራይ ጋጥምዎ ዘሎ ብሄራዊ ሓደጋ ንምእላይ ብውሽጥን ብደገን ተወዲብኻ ምስራሕ ሄድሊ ዝበለ ጋዜጠኛ ዳርደ ደስታም ኣብዚ ዝደራደር ትግራዋይ ኩሉ የብሉን ኢሎም ፈጽመን ክርስዕ ዘይብለን ግን ሓንቲ ናይ ብሄራዊ ህልውና ማለት ከም ትግራይ ማለት ከም ትግራይ ክትህሉ ትኽእል ለካ ከም ብሄር ማለት ካብ ወፃኢ ምን ኣጀንዳ ክህልወካ ይኽእል ስለዚ ዝኾነ ይኹን ትበሃል ዘላ ነገርስ ንብሄራዊ ህልውና ትግራይ ትጠቅም እያ ሕዚ ዲኣ ክትፈልጥ ተደሊኻ እቶም ንብሄራዊ ህልውና ትግራይ ዝፀውዑ ሓይልታት እንታይ ይገብሩ ኣለዉ እንታይ ይብሉ ኣለዉ ምፍላጥ እዩ ንዓቶም ምስኣቶም ዝመስል ቃል ትዛረብ ትኮይንካ ምስኣቶም ትውዕል ትኮይንካ ካብኣቶም መድረክ ትላፍ እንትኮይንካ ፀረ ህልውና ብሄራዊ ህልውና ናይ ትግራይ ትኾነ ኣለካ ማለት እዩ ድሕሪ ዘሎ ብሄራዊ መሰል ናይ ትግራይ ብሄራዊ መሰል ናይ ትግራይ ከም ህዝቢ እውን ወይ ብተፈጥሮ ዝወሃበካ ነገር እውን ኣሎ ሕጊ እውን ኣሎ ስምምዓት እውን ኣሎ እዚኦም እውን ኩሎም ክኽበሩ ክኽእሉ ኣለዉ እዚኦም እውን ትደራደረሎም ነገር የለን ካብዚ ብተወሳኺ ጋዜጠኛ ዳርደ ኣብ ውሽጢ ትግራይ ድልድል ሓድነት ዘለዎ ሓይሊ ኩሉ ምግባር የድሊ ምስ በለ ሙዚ ጎና ጎኒ ድማ ዲፕሎማሲ ትግራይ ዝዕሪ ኣብ ኣሜሪካ ኣውሮፓን ማእኸላይ ምብራቕን ክንቀሳቐስ ዝኽእል ልኡኽ ክጣየሽ ይግባእ ክብል እውን ተዛሪቦም ሓደ ዓብዪ ዲፕሎማቲክ ሚሽን ተዝህሉ ኣብዚ ዝቐረባ ናብ ኣውሮፓን ናብ ኣሜሪካን ናብ ካልኦት ከባብታትን ናብ ማእኸላይ ምብራቕን ክንቀሳቐስ ዝኽእል ኣብ ምንታይ ኩነታት ኣላ እቲ ከባቢ تعدي تجراي انتي تزخو انتي قبل يقتل تاي تجراي تواصل تقل تران اتحسسان تايري توتات اللوا انتي مثل تسئلي زي الكومبيري نوتس نسوتات تتأكم زغل نقرات تزاد زغل حد عوي جروب تزن كساس مستحز وصلو زلو سقومتات حد منتي تي معو مسارة زغل زلو نقرات تقاقي مغانو مغلاف ولا فلتون زي فلتون حاوش كماتي كان عيد حاسو وزلو وسيت كون زي يسح مغانو قرا بنصا وشغل فتن مغانو مغلاف ساساي زحش من قدتات كم زلو زري زيوم بمقار زيك مسخي خيري زي النقل زين تنقصاص حد عبي قجلة تنقصاص تصبو خوم خدي
ድርቂ ዘስዕቦ ሓደጋ ንምንካይ ምስ መድረክቲ ትካላት ይሰርሕ ከም ዘሎ ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ኣፍሊጡ ብምትሕባር ቢሮ ማይን ኢነርጂን ትግራይ ትካል ገባር ሰናይ ፕሮጀክት ብራይትን ኣብ ወረዳ ኣጽቢ ጽገና 6 ሓባር ዒላታትን ምእላይ ሩባን ከም ዝተሳለጠ እቲ ቢሮ ኣፍሊጡ ንዝርዝሩ ብርሃነ መስፍን ነባሪ ወረዳ ኣጽቢ ጣብያ ገብረ ኺዳን ዝኾኑ ሓረስታይ ገብረ ማርያም ኪዳኑ ተደጋጋሚ ድርቂ ምስ ሃሰዮም ቅድሚ 20 ዓመታት ልዕሊ 10 ሜትሮ ዕንቆ ዘሎ ዒላ ኩዒቶም ብልምዓት መስኖን ሃፍቲ እንስሳን ናብራኦም ከም ዘመሓይሹ ይረዱ ድርቅታት ዘጋጥማ ዝኻቢ ኣነ ክሳብ ሕዚ እንስሳ ጥርየ ብዘይትም ክሕቲ ክበትኽ ይከኣልኩን ከም መሸላ ዘራእቲ ጥረምረ እኽሊ ዓተር ገለ መለ ስለ ዝዘርእ ማለት ቆም ኣትክልትታት ብዙሕ ኣይኮነን ቆም ተኽሊ ተወሰነ ኣፕል ገሸን يعني ሓደ 20 ዝኸውን ሓደ 30 ዝኸውን ኣፕል ውን يعني ስለዚህ ካብቱ ጠቕመን ግን ንሃፍቲ እንስሳ እዩ ማለት ካብቱ ዝረብሐና ሃፍቲ እንስሳ እዩ እቶት እኽሊ ውን ዝተወሰነ እቶት እኽሊ ውን ይረክብ ማለት ሓደጋ ድርቂ ኣብ ዘንጸላልወሉ እዋን ልዕሊ 8 ሄክታር መሬት ዘልምዕ ዝነበረ ዒላኦም ፈሪሱ ኣብ ስጋት ከም ዝነበሩ ዝሓበሩ ሓረስታይ ገብረ ማርያም ሕዚ ግና ፕሮጀክት ብራይት ኣብ ሓጺር ግዜ ጸጊኑ ተስፋኦም ከም ዘለምለመሎም ይምስክሩ ውሕጅ ተወሰነ ክረምቲ ሕያል ነይሩ نسي فرصة قاطي منير كون كل كأننا كنجمعنا كأننا نسجنا سلزي كأننا خعب قطعة حزي تدريجة متنا وهي تنجو متنا مش حجزنا بتعمي كبر مسجنا يقبوا مالت حرستاي كحساي برهدما بزي بروجكت تربحي كاب زخنو نبرتي طابيا حدنات وردا أصبيهم استجبر لهم سجنا بقصالنات أب مسنو توافرهم كم زسرحو يزاربو فوريسينير ما أخذ طرح مسألة ترف نيرة زو درجة زي ماتيوس برايت بتعمي حجزنا نحن هون كعقمنا لعق زنا رسرح هذه أو شتو أو صحنايو أتحاباري بروجكت برايت دكتور برهان جرومبو جنوم اتي بروجكت لعلي 3 مليون زقمة قلوبة 7 لعلي 9 مليون ترى جنزبن وصاي كما استجبر له بمحبار زتوادد محدرة هفت ماي بمتكبر عبال معات مصنو محواي هفتي تفطرون زل على قد كم زهلو أجنزيبهم تنا إنفراستراكشر ونسرح ناتفطر محواي سرحتو ونسرح أو ونفت ماي محدرة زلو كوميتيتات ون عقم مفتار سلطنات مع استأساسرة بس كلهم سيكولدر مالت برايت حادث راح يسرح لنا جرجن كل ستيكولدر ون أو في بلان 10 عامت ناي تفاصيل بلان أو آتيوم ناو علوم تاريخ الصوتو وردا أصبي كابتن بدرك إذا تقع وردا تاتم خانا زحبرو أما حداري إتا وردا أيت مزجب جرماي تقلي بمعقابن بانك ماي بمفتارن حدقة تدرك المقناس مس مداركت تكالات يسرح كم زلو أبريهم سوز السرح زيون كيد خدنا عرسم كوسانو زتنا خريه ما يتحيز ناس أنا أساس زرعتي ما حصرت لقيت مناون بحجاز مصنع بدقاف مصنع نتم زرعتنا مدقاف صراحتهم مسرت لقبزون كم منجستي استفعلوا حجازات تفعلوا دقافات تمت زلي مسرات مالتي هنسات اتوم بروجكتات عبد حصير جزا كتناقق زخاله حزبن سوميان تواديدهم بمسرحهم كم زخونه زبرو لعلواي كيلا هنسات ماي بيرو ماين انرجين ايت اتخلتي فقره صقم نداري حرستوست بيزلاقي مفتحين مرغغاز سولار نمقرب مس بروجكت برايتن كالوت مداركت تكالاتن كم زسرح دما يحبرو ناي ماي حصرت توريتاتو زلو خناتاتينا زلنا سلازي زنسرح الله ناي ماي سرحتي تزلو ناي محصرة تقاقيمن أو ناي زرعت عبيت أو ناي مصنع عبيت رؤية هراز اللون سلازخنا حاجة يملو لعل سلسة جزء مرتخ هوائيا تباهيلو تسويتي جبار مالتي تحرس سوون تبروجكتون كم منجستون ناي سلسة يوم دمريت ناي مصنع صراحة هذه زي كم مجمري زي بصفحات كعمام كسرح بومات أندمات عاركم كساهم زلق الناس فتحوا اللغنات كنفتر للناس بلي بنك أواش رجن سمينن حلافنتو استوسنا محبر عقارن لقحن بيتنواين تكالات عقارن لقحن زي بصحو برك تكنولوجي فاينانس ام قلال اتاوتات ام مغغابن علموم سند سممع تفراريموم نسها تسفاي توسا صبصب كتبنا بانكي أواش مستكالات عقار لقحن حبير كاب مسرح اتنتكالات كفتحو أبزي خلا سرحتي أب محجازن حبيرونا مسرح تلميحزو ناصر حكم زمتن نايزي مغتسل تادما بيتنواي من استبحالة تكال عقار لقحن حبير كان مسرح سنة اسم معنات كم استفرارمه دايركتور ريجن سمين بانك أواش أيتم حريبرها يقلتو سرحتن كقلل دقل ناي ساكو سوليوشن دبال سيستم أتاتوين ناي فاينانش التحزن زمناوي إنها ديجيتال بمقبار
ብናይ ባንኪ ኮር ባንኪንግ ሲስተም ዓይነት ንጥቀመሉ ሳኮ ሶሉሽን ስለልነና እዚለ ዘን ዕቋር ልቃሒ ትካላት እዙዝነ ሶሉሽን ክጥቀማሉ ብምግባር ሓብሮ ዝሰርሕ ብተወሳኺ ድማ ሓብርኻ ኣብ ትሰርሕላኻሉ ግዜ ዊን ዊን ብዝኾነ ኣፕሮች እተን ዕቋርን ልቃሕን ትካላት ምስ ባንክና ትሰርሓሉ ባንክና ድማ ምስኣተን ትሰርሓሉ ተደጋጊፍና ንኸደሉ ብሓባር ናይ ሓባር ዓቕምና ላዕበይና ንኸደሉ خيري إنه ناي شدرش تورح عدم زلوا وعقارن لقحن بيت نواي وتصباوي تصقم أولاتان محبرة سبن مكلال علمات سرح كم زلان إذا سمم عدم ما زي بتحتو برك تكنولوجي فاينانس كتبت سحن حتو أولاتا بقللو كمل لسقبر كم زخنا أكاب بورد تكال أيتا ولد مريم ولد عبزكي قليتهم عبز على تحساس عسران شدش سنيوب اللي تمسريتو تكال زي سكاب حزي ليل حمش تميت أولات اللو حزي properly أقارب مع أوريكو أو زي حزي وانجن تكنولوجيا دلي تكنولوجيا سلزدلي أواش بانك دمو كروس كاتينج لخنا تكنولوجيا لو ناي ساكو تكنولوجيا لو سلزي أولات easily نزلهم حساب زلهم مزجوا بقليلو تمزجيهم بقليلو للهم أقارون بتكنولوجي بتحجز ملكو كسرح ايو تحزي اسم معنى قورة زلنا أبا كيف لختما قدماي ويانا سالسان حادن مسيرتاوي عقوار لغحن زلوا خوينا إذا انتكالات حتو حبرة السب زمن اللسان زلو قطباو قلولاو زشي كمان كخونا إنا تسرحة أبزل الأوان إذا سممع مفرامو تسفاز هبيو زبالو جماع أتحباباري كيد سرح حبرة سرح محبرات بيت حفت كيف لختما قدماي ويانا أيتا سيساي موج أيام كيف لختما قدماي ويانا لا سلاسي حدي مسيرتاوي عقوار لغحن سرح محبرين أبزي إلا 53 حبال 1.3 بليون توتال أسيتي للون أوز محرسة أتيو أو إيكونوميك من نقاح في الله مسحوية إيكونوميك غير اللي عليه سرح ينسرح له مسحواش بنك نزي مسرح دقنا أو عم عدلنا حسوا إحنا أولها منقصي لدل البالموياوي دقاف نقبرينا ورتاو صبصب زغربلنا حبن كابل بينا نمسكن نزعلت زز مرصنا يم زيناتات هنا ابزازيمنا مسزلو مدوات تلفزيون تግራይ ሰናይ ጻኒሒት ሰላም